بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قولا كريما واغفظ لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ترجمہ سن لو وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا سونے فیصلہ کر دیتا تیرے رب نے اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی قاری محمد اشرف صاحب توجہ کرنا ڈاکٹر عبدالعلیم صاحب توجہ کرنا خان صاحب پٹی صاحب شاہ صاحب فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا والدین دینال احسان کرنا ہے اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا اگر تیری موجودگی دے اندر او بڑھاپے نو پہنچ جان ایک اونا وچوں او کلاہما یدو میں وَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ تے ماپیاں دے کے اف نہیں کرنا وَلَا تَنْهَرْهُمَا اونا نو چڑکنا نہیں وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا ماپے آنا جدو گل کرنی ہے ادب نال کرنی ہے امی نو امی جی کہہ کے بلانا ابو نو ابو جی کہہ کے بلانا تے جے تیرے ماپے ٹر جان واغفظ لہما جناح الذل من الرحمہ میں رب دے کے دعاوا کریا کر اللہ جویں میری ماں نے میرے تیرے ہم کیتا ہے جویں میرے باپ نے میرے تیرے ہم کیتا ہے اللہ سونیا تو بھی امت رحم کر وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ میرے ماں باپ تے رحم کر دے اور ترجمہ اے وے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا ایتے ادب دا حکم نہیں ایتے احترام دا حکم نہیں ایتے کی آڈر ہے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا والدین دینال احسان کرنا اور او ویلا سامنے رکھ جارا جدو تو دنیا تے پیدا ہویا تو پانی منگن جو گا نہیں تو دودھ منگن جو گا نہیں تو پیشاب کیتا اپنا کپڑے بدلن جو گا نہیں جدو تیری ضرورتہ تیرے باپیاں نے پوریاں کیتیاں نے اور جدو تیرے منگن تو بغیر تینو تیری ماں دودھ پھیلام دی رہی ہے تیرے منگن تو بغیر تیری ماں تینو کپڑے دم دی رہی ہے آئے تینوں بین منگیاں کپڑے بھی مل دینے بین منگیاں دودھ بھی مل دے آج تو جوانیاں چڑھ گیا تیرا باپ پینا ڈول دے پتے نو ترسدہ پھردہ ہے اور تیرا باپ ایک شربت نو ترسدہ پھردہ ہے اور تیرا باپ دوائی نو ترسدہ ہے جوان اولاد رشتہ دارانو جا کے امدہ منو دوائی لے دے ہو منو سوٹ لے دے ہو منو چادر لے دے ہو ٹھنڈ بڑی ہے قرآن امدہ وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا والدین دے نال احسان کرنا ہے اور احسان دا معنی سمجھا دیا میرے تے توڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا والدین دے نال احسان کرنا ماں باپ نال کیڑی ماں ہائے ہائے کیڑی ماں جگہ دے پیر فرمان دینے حضرت داؤد علیہ السلام دا دور ہے دو عورتاں لڑ پئی آپس دے اندر تے لڑ دیا جناب داؤد پیغمبر کول آ جاندی آنے ایک بچہ نہ پکڑیا تے نبی فرنا داؤد فرمان دینے کی گل ہے
حضرت سلیمان پیغمبر بھی نے تے آندی ہے ایک آندی ہے بچہ میرا ہے دوچی آندی بچہ میرا ہے دو میں آپچ لڑ پیانے اے اللہ دے نبی دے سامنے بیٹھی آنے اللہ دے نبی سامنے بیٹھے نے دے بیٹھیاں اینا دو دیاں گلہ سن دینے کوئی نہیں ہار دی دو میں آندی نے بچہ میرا ہے حضرت سلیمان پیغمبر اٹھے اندر جا کے تلوار لے آندی ہے دو میں کی لیا نے تلوار کیوں لے آندی ہے آندے نے تسی من دیا نہیں ایک دا بچہ بغیار کھا گیا تو آنی بچہ میرا ہے اے امدی بچہ میرا ہے انج کرو میں بچے دے دو ٹکرے کر دینا وا ادھا تو لے جا ادھا تو لے جا تے جڑا بچہ نہیں سی انہیں زمین تے لٹا دیتا ہے آندی ہے بالکل ٹھیک ہے انجی کر دے ہو تے جس ماں دا لال ہے جس ماں نے جنم دیتا ہے راجے جنگ والے چیخا مار کے رو پندی ہے آندی اللہ دے نبی جی ایک کم نہ کرے آجے جمیل پٹی صاحب آندی ہے ایک کم نہ کرے آجے تاری عبدالستار صاحب گل سمجھن والی جے آندے نے کیوں کیا لگی انج کرو بچہ انہوں دے دے ہو اے دیکھو روے گا میں وے کے گزارا کر لوانگی لیکن میں وے کے دل بلا لوانگی میں وے کے اپنا وقت نگا لوانگی اللہ دے نبی سمجھ گئے جنہیں بچہ زمین تے لٹایا اودا نہیں اے بچہ ایدائے جڑی چیخا مار کے رو رہی ہے آئے اے ماں دا دل ہے لوگوں اے ماں دا محبت ہے اے ماں دا پیار ہے اور جڑی گل میں سنا لگا آمینہ دلال علیہ السلام نے فرمایا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے عمر میرے قریب آ جا جی سونے فرمایا عمر ایک گل یاد رکھی ہو سکتا تیرے دور حکومت دے اندر یمن وچوں ایک بندہ آئے گا جدا نام اویس ہوئے گا کرن قبیلے نہ او دا تعلق ہوئے گا قرآن دوا بالوالدین احسانا والدین دے نال احسان کرنا احسان کرے گا ملے گا کی فرمایا عمر جے تیرے دور دے اندر آیا تیری او دے نال ملاقات ہوئے گی عمر جدو ملے گا او دے کولو اپنے واسے دعا کروا لوی او دے کولو دعا کرا لوی عمر پر سننے نے صحابہ بھی بڑے حیران نے عمر صحابی ہے تے جدے کولو دعا کرانی او تابی ہے کروڑا تابی مل جان صحابی دی جوتی دی خاک دا مقابلہ نہیں کر سکتے تے صحابی تابی کو دعا کرائے تے دعا کران والا بھی کون ہے کنوں کیا جا رہے ہیں جیڑا رائے زمین تے دے وے اسمالہ تو جبریل قرآن لے کے آ جائے امی جی زینب فرما دیا نے عمر تیوں اللہ نو کنا پسند ہے انج لگدا قرآن تے آمینہ دے لال تے ہوندہ انج لگدا جویں تیری رائے دے مطابق ہوندہ ہے تیرے نال مشورہ کر کے قرآن ہوندہ او عمر جنہوں میرے آقا فرمان دینے عمر تیرا جاہو جلال ان آئے جنہ گلیاں چو تو لنگ جائے شیطان مستقر رستہ چھڑ دیندہ ہے اکوڑا کیڑا عمر ابو بکر آئے مرید بن کے آئے عثمان آئے مرید بن کے آئے علی آئے مرید بن کے آئے طلحہ آئے مرید بن کے آئے زبیر آئے مرید بن کے آئے بدر والے آئے مرید بن کے آئے احد والے آئے مرید بن کے آئے عمر مرید بھی بن کے آیا تے آمینہ دے لال دی مراد بھی بن کے آیا ہے اس عمر نو کیا جا رہے ہیں عمر تو او دے کولو دعا کروانی آنے سبحان اللہ حضرت آقا دنیا چھڑ گیا نے جناب ابو بکر صدیق دا دور گزر گیا ہے ان حضرت عمر دا دور ہے سبحان اللہ کدا دور ہے بولو کدا دور ہے تمہیں یارو
मुबारक हो उमर इब्ने खत्ताब आया। उमर दा दौर है, उमर आए ने, पता लगा यमन चो लोग हज करना आए ने। हजरत उमर जाके पूछते ने यमनिया दे खैमे किथे ने? आओ लगे ने खैमे यमनिया दे। पूछते ने ओ यमन वाले तुहाडे अंदर कोई उवैस नां दा बंदा आया? सारे आंदे ने असी नहीं जानते। एक दो तीन किन्ने कबीले किन्ने खैमे वाले ने पूछे उवैस करनी है जैसी नहीं जानते। नाले मेरा उमर पूछदा, नाले उमर रोई जा रहे आंदे ने अल्लाह ए आंदे ने असी जानते नहीं। तू कई साल पहलो तस्करे मुहम्मद दी जुबान ते करवा दिते ने। अल्लाह तू तस्करे आमिना दे लाल दी जुबान ते करवा दिते ने। पुछदियां एक खैमे वाले कहन लगे हाँ असी उवैस नूं जानने ओ साडा मुलाजम है। ओ बार बकरियां पिया चारदा, ऊंट पिया चारदा। जनाबे उमर रोई जमदे ने, आंदे ने मैं दुआ कराना आया। आए उमर अगे पहुंचे ते की वेखिया इधर बकरियां चर रही ने, राजा जंग वाले हो, रायविंड वाले हो, ऊंट पे चरदे ने। इधर उवैस ने हाथ बन्ने ने ते मेरा उवैस नफल पिया पढ़दा है जेड़ियां सिफतां रब ने बयान कीतियां ने। वा इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्ज़ि हौना वा इज़ा खातबहुमुल जाहिलूना क़ालू सलामा वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। उमर वेंदे ने उवैस नमाज पढ़ रहे ते जदों जनाबे उवैस ने सलाम फेरे कह लगे तेरा नाम उवैस है जी, मेरा नाम उवैस है। राजा जंग वाले जे तुहाडा इमाम ताजा होया ते सुबहान अल्लाह सुन के कह दे आजे। आंदे ने तेरा नाम उवैस है जी, मेरा नाम उवैस है। तेरा ताल्लुक करन कबीले नाल जी, मेरा करन कबीले नाल ताल्लुक है। ते गल पता की पहली गल वे तेनों अल्लाह दे नबी सलाम देंदे सन। हाय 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 तेनों अल्लाह दे नबी सलाम देंदे सन। हजरत उवैस करनी रहमतुल्लाह अलैह दी अखां डुल पईयां। हाय एडा वड्डा सिला क्यों मिलिया, एडा वड्डा मुकाम क्यों मिलिया? आंदे ने तुसी कौन हो? कह लगे मैनू छड्ड, हाथ चुक के दुआ कर अल्लाह मेरे ते राजी हो जाए, अल्लाह मैनू मुआफ कर देवे। ये कौन कह रहा है? जिदी जिंदगी दे अंदर 52 दफा नबी पाक ने फरमाया उमरो फिल जन्ना, उमरो फिल जन्ना, उमरो फिल जन्ना। हजरात उमर कहते ने दुआ कर दे आज ते कह लगे मैं की दुआ करा? उमर फरमाते ने दुआ कर अल्लाह मैनू मुआफ कर देवे, अल्लाह मेरा अगला सफर आसान कर देवे। जनाबे उवैस भी रोई जांदे ने, अमीरुल मोमिनीन उमर भी रोई जांदे ने। आंदे ने तुसी कौन हो? मैं तुहाडे लई दुआ करा, तुसी कौन हो? आंदे ने मेरा नाम उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु। जनाबे उमर दा नाम सुनिया उवैस मेरे उमर दे कदमां च बह जांदा। आंदा अमीरुल मोमिनीन तुसी दुआ करनी है कि मैं करनी है? मैं ताबी हां, तुसी सहाबी हो, तुसी मेरे लिए दुआ करो। मैं ते अज तक आमिना दे लाल दा चेहरा नहीं वेखिया। तुसी ते जुमे भी पढ़े ते आमिना दे लाल दे सामने बह के पढ़े ने। नमाज़े तरावियां पढ़ियां मुस्तफा दे पीछे, फजर पढ़ी ते आमिना दे लाल दे पीछे, जोर असर मगरिब इशा पढ़ी आमिना दे लाल दे पीछे, तहज्जुद पढ़ियां मुस्तफा दे पीछे। तुसी बदर ओह जंगा च लड़े नबी दे नाल, इस तो बड़
بڑا اعزاز ہے تسی اپنی بیٹی دا رشتہ دے کے محمد نو اپنا جوائی بنا لے آئے تسا آمین امدلال نو جوائی بنایا تسی میرے لیے دعا کرو حضرت عمر فرماندے نے کا گل دسنا وہ تیرا سر چٹے تیرا دل نہیں کیتا میں نبی پاک نو ملاوا کہہ لگے امیر المومنین کدا دل نہیں کردا وضحا دے چہرے دا دیدار کرے واللیل اذا سجا دیا کالیاں زلفاں دا دیدار کرے گل ایوے دل بڑا کردا سی پر کی کردا عمر جی میری امی بیمار سی میری ماں بیمار سی میں جدوں بھی کہنا امی مینوں ایک واری نبی پاک دا چہرہ ویکھ لے ہم نے اللہ میرے گناہ معاف کر دے گا امی نے کہنا پتر ویس جے تو ٹر گیا مینوں دوائیاں کون دے گا مینوں میرا خیال کون رکھے گا میری خدمت کر لے اللہ تیرے راضی ہو جائے گا میرے عمر دیاں ٹائیاں نکل گئیاں اویس نو سینے لا کے فرماندے نے اویس مینوں اج پتہ لگا صحابی تیرے کول دعا کیوں کروا کیوں آیا کروار اے ساریاں جنیاں تینوں عزتاں ملیاں نے ماں باپ دی خدمت دی وجہ تو ملیاں نے